تصوف روحانيت نالو يا ادب جڏهن بيعي اچي وئي الله جي تي ولي جي کي صحابي رضي الله عنه يا کي اهل بيت يا حضور عليه السلام جي او شخص ڪڏهن روحانيت حاصل نٿو ڪري سگهي روحانيت جي لاءِ شرط آهي ته ادب ادب پنهنجي مرشد جو ادب حوصلہ پنهنجي مرشد جو ادب ڪي ڪيو اسان اگر درگاه تي وڃو ڪلندر تي بيٺائي تي ته ماڻهو پهرا ڏيندا ڇو ٿا وڃو او ادا تنهنجي مرضي آهي اسان کي اهو دربار تي وڃڻ ادب سڻي عبدالقادر جیلاني سکھايو آهي ابا سندي سچل سگوٽ وارا سچل سبحان اللہ سچل تو سچل سبحان اللہ جي جو نالو آهي دل تي جي جو ان جي موضوع تي ٻڌايا اهو ڇا ٿو چئي سبحان اللہ سچل سائين ڇا ٿو چئي پاڻ تو فرمائي حاڪم ٿي وان حڪم چلان جو عشق نه ڄاڻي اونهن قتل ڪران سچل سائیں چئے جے کر موکے حکمرانی ملے بادشاہی ملے تے جے کو بھی حضور جو عشق نہ تو جانے میں سب کے مارائے چھ قتل کر سچل جو کوٹھ وار آیا عشق جو کوانا بھری اگیا تا کے وٹھیا نا سونے سونے سلطان باہو سلطان العارفین او چھا دا فرمائیں پڑھ فرمائیں تا غوث کتب او رے عاشق جان اگرے محبت پیر سے سید محمد راشد روضے تھڑی رضی اللہ عنہ کا استاد انہن کی اولاد بچیا وہ مجاہدی فقیر حضرت سلطان بابو رحمت اللہ علیہ علی ہے مولا کائنات جے کے اپا سائن کا سوا کیوں شادی ہو انہن ہے سبحان اللہ تا پہنچے سبحان اللہ قربان بنا حضرت علی دی مدد قادر سلسلے جو پہلے پیر مولا علی شجر پڑھدا ہے اسا سب شجر پڑھدا ہے یا الہی رحم فرما مصطفی کے واسطے یا رسول اللہ کرم کیجئے خدا کے واسطے مشکل حل کر شہ مشکل کشا کے واسطے جيڪي ديدار ٿيندو هوندو انهن کان پڇو ته حضور ڪهڙا آهن ٻي کان پڇندي ڀٽائي سائين فرمايو اندن اندو ڪوار سجن لڌو سوجرو اندي کي چوندي
سجا تماہم جادی دو دوستو سچل گوٹ وارا گڑ تھی اندے گے کیوں تو سجو بریو آؤ چمدو تا دا آن کھوڑو تو دسا مجان تھا بیتا سائن جو فرمایا اندن اندو کار سجن لدو سوچ رو مجھے بہوجی مجلس میں سنو سلسی کے اکبر آئو سلسی کے اکبر بندی بیو سنو فاروں کے عظم آئو آدھن جو بادشاہ بندیو سنو عثمان بنی آئو حیادار وارن جو بادشاہ بندیو مولا مشکش کشا آئو مجاری جو سبنی ولن جو سردار بندیو امام ربانی وری کمالا چوندان کبوتر باد کبوتر باد باباش باد مولانا روح فرمائے باد سچی میں باد سر سا باد چوندا ہے باد ابا کبوتر سر سر دے دو آیا باد سر جواب دی دے سندھی باد سر پیسا کرو دے دعا باد بابا کبوتر باد کبوتر کبوتر دے دا کبوتر دے سان کر کر باد خدا باد سان کر کر شیر خدا شیر سان کر کر گدڑ خدا گدڑ سان سان جاگو پیا اساں شیر خدا وارا ایو مولا علی وارا ایو حیدر کربار وارا ایو او مجاہد دو دوستو امام یوسف بن اسماعیل نبہانی وری جگر دوستا کیر دوستا مجاہد ہند جو بادشاہ سہو امام احمد رضا خان بریلوی انہ جو دوستا ہے جے چھا چھا وا مسا کر جو سب سے اونا ہمارا نبی کر جو سب سے بالا والا ہمارا نبی ہمارا نبی نانا مجھ جو نبی جے جو نبی آ وہ سب آخر تک تھے سب سے اونا عظیم البرد رحمت اللہ علیہ چاہتا فرمائن کون دیتا ہے میرے کو مو چاہیے کون دیتا ہے میرے کو مو سب سے اولا ما اللہ اکبر غمزدو کو رضا مجددی جیتے ہیں سبحان اللہ سبحان اللہ کمال اساں چاہندا ہوں اعلی حضرت رحمت اللہ علیہ ستن زمانت میں جو کون شاعری کی اساں جو اولیاء نے سچ میں بھی لے گئی تمام بڑی کئی اللہ کے بندے حل کلندر شاہباد رحمت اللہ علیہ نے کہا کہ کمال پر کمال جو اعلی حضرت ولی کے شعر لکھتا ہے تو انہاں کے کمال جملن کی جگہ ہے بیٹا ایسا جو کوئی بتایا وہ ہم پاس پاس بیٹا ایسا جو بتایا کمر ابرن سمار چند چاندو کی نگری دور سے سبحان اللہ حجم دے کر سبحان اللہ نوجوانوں اگے دور میں
ماشاءاللہ اگے دور میں اوتا کا تے ویلا سی تے کوڑا سب کا پیری بٹائی دی بیت پڑھ سبحان اللہ افسوس اسا نوجوان اج سندھی بزرگن دے کلام تے چھڑے چھڑوا تے دے کرے کام کرا تا ہر بھی سمجھو تھا کھاڑا کھاڑا حضور جا مصطفی کے ہاں کا کو چھڑوا ہاں ان جو نال جو عزت سے بڑھوا ہاں او قسمت دی گل آ کہ حضور دی مجلس میں بیٹھا 470 منافق حضور نالا وٹی کلیا ائی اللہ دی مرضی بیٹا اے صحیح فرمائی کہ وے جائی دور سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ مدین پریا مدین پریا یا صاحب تے بیٹھے بلال محمد بلال اج حضور جو میلاد اس پاس دی یاری دے یاد پرے ہزاروں کو امیل پرے ہزاروں کلومیٹر پرے او مجاہد پر یہ روحانیت نہ پرے کونے مجھے حبیب لا پرے کونے مجھے دل در محمد کریم جے لا پرے کونے سن لطیف کو پوچھو تھا او سند دے عاشق جا امام بدا سی پرے بیٹھا مدینے پر یا تو دس دے بیٹا صاحب تو فرمائے کہ بے جائی نور کے دور پوڑا صبری مور جے مہ مہ پورا تی دوست برا کو